پيو دعا گهري رات جو وڳڙو هجي، پويون ڀاڱو رات جو مولا مرشد ملاء جيڪو گهر ويٺي فيض ڏي. ڇو نه هڪڙو چور هجي سو بادشاهي محل ۾ گهڙيو هو، چوندو اڄ ڪو بادشاهي ڌاڙو هڻان ته ڪو ڍؤ ٿئي، باقي هيئن ٻڪري ٺڪري جي چوري مون پوري نه ٿي پئي. بادشاهي محل ۾ گهڙي آيو. هي جو ڏٺئين بادشاهه رات جو وقت ۽ دعا پيو گهري مولا مرشد ملائي جيڪو گهر ويٺي فيض ڏي. چور اها دعا ٻڌي واپس موٽيو، وڃي ڏاڙهي رکيائين. پٽڪو ٻڌئين، جيڏي مهل ڏاڙهي پوري ٿيس، پوء رند پنڌ ته ڏسي ويو هو نه بادشاهه جي محل جو. رات جو بزرگن وارا لباس، جبا قبا پائي رات جو آيو، بادشاهه جي محل ۾ اندر گهڙي، جتي بادشاهه ستل هو ۽ در کڙڪائين، لٺ هنئين. بادشاهه جو اٿيو. چڙي اٿي بادشاهه تون چوندو هئين مون کي مرشد ملي جيڪو گهر ويٺي فيض ڏئي نه اٿي توکي فيض ڏيان. يار اڄ ته الله منهنجي دعا اگهائي آ اڄ ته مرشد گهر ويٺي آيو آ. حاضر قبلا. چي وارو ڪر ٻه گهوڙا تيار ڪر. پر نوڪر کي نه اٿارجانء. چي نه سائين حڪم تنهنجو. سائين ٻه گهوڙا تيار ٿيا. چي انهن جون خرجينون خزاني سان ڀر، هيرا موتي، سون چاندي ڀر. حاضر سائين. اهي ٻئي گهوڙا خرجينون خزاني سان ڀريائين. هڪڙي تي بادشاهه کي چيائين تون ويهه، ٻئي تي پاڻ ويٺو. نڪتو ڪنهن جهنگ ۾ جتي ماڻهن جو اير ڦير ئي نه هجي، اتي وٺي ويس. انهي جهنگ ۾ ليڪو ڪڍيائين. دائرو ڪڍي بادشاهه کي چيائين ته هن ليڪي ۾ ٿي 20، ٻاهر نه نڪرجانء. جيسين مان نه چوانء تيسين ٻاهر نه نڪرجانء. ليڪي ۾ ويهاري اهي ٻئي گهوڙا ڪاهيون ويو ٿو وڃي. سائين بادشاهه چيو ته مرشد مليو آ گهر ويٺي سو مون کي اڄ فيض ڏيندو. بادشاهه ويهي رهيو انهي ۾ دائري ۾. هڪڙو ڏينهن، ٻيو ڏينهن، ٽيون ڏينهن، بادشاهه بکن ۾ پاهه ٿي ويو، ڏينهن جو مکيون، رات جو مڇر، نه ننڊ نه آرام، پلنگن تي سمهڻ وارو پڌري پٽ تي، ٻاهر نه پيو نڪري، دائري کان نه پيو نڪري ته مرشد جو حڪم آ، بي فرماني ڪيئن ڪيان؟ هن جي سڪ، هن جي صداقت، هن جي سچائي، هن جي محبت الله ڏٺي. خضر کي حڪم ٿيو، خضر! وڃ، ان بادشاهه کي وڃي فيض ڏي. حضرت خضر عليه السلام آيو، بادشاهه اٿي، مان خضر آهيان، اٿي توکي فيض ڏيان. چيائين، بابا! فيض مون کي منهنجو پير ڏيندو، خضر آهين، الله ڪري خوش هجين. چيائين، بابا هو چور هيو، توکي اهو پٽي پڙهائي هليو ويو آ، مان خضر آهيان، رب جي حڪم سان آيو آهيان. چي، خضر هجي ته گهر ويٺو هج، مون کي منهنجو پير فيض ڏيندو، مون کي خضر جي فيض جي ضرورت ناهي. چيائين، منهنجو مرشد ايڏو ته ڪامل آ جو خضر جهڙا به مون وٽ هلي آيا آهن، اڳي نه ٿي آيو مون ڏي. اڳي نه ٿي مون کي فيض ڏنئي، جڏهن مرشد ورتو اٿم ته تون خضر به هلي آيو هئين نه. خضر رب کي عرض ڪيو، منهنجا مولا! هن کي چور اهڙي پٽي پڙهايو آهي جو هي ڳالهه مڃي ئي نٿو. رب فرمايو، هاڻي وڃ، ان چور کي فيض ڏئي ڪمال وارو بڻائيس، ڪامل بڻائيس، پوء اهو اچي هن کي فيض ڏي. پٽ، سڪ سچي.